تک‌نوازان، برنامهٔ شمارهٔ ۴۴۶. در این برنامه فریدون حافظی، محمد موسوی، حسنعلی دفتری، منصور نریمان و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ اصفهان می‌نوازند. پایان برنامهٔ شمارهٔ 446 تکنوازان.